64 جا پڻ سڄي جڳ جهان کي صبح جو سلام. ڪهڙو خوبصورت سمو آهي. اڃا ٿڌو ڏينهن آهي اڃا. ۽ ڇهين تاريخ آهي سائين رات جي. ليمو آهي هي جيڪو ڄمون سفيدو آهي. دل خوش ٿئي ٿي هن پکين جا آواز ٻڌي. هي جوڙي اڏامجي وڃي. آڙيون آهن. جهرڪين جا آواز، پکين جا آواز. اها ئي زندگي آهي. بس هي ڏونگر ڏاهه جي مهلڻ ۾ هيون ويندو. ڏسي ڏونگر ڏاهه جي مهلڻ ۾ هيڻي وهين. لاچي لڪ لطيف چئي پٺي ڪيچن ڪاهه. لاچي لڪ لطيف چئي پٺي ڪيچن ڪاهه. پڇي پور جي سسوي. پڇي پور جي سسوي بلوچاڻي باهه. ان وڙائي تي ور جي. ان وڙائي تي ور جي آڏ وڏيائي آهه. ان وڙائي تي. ان وڙائي تي ور جي آسڻ هڏ ملاهه. جو اکين اوڏو آهه سو پرين پراهون م چئو. لطيف سائين چوي ٿو جيڪو اکين کان ويجهو آهي. ونحن اقرب اليه من حبل الوريد جيڪو شهرگ کان ويجهو آهي. جو اکين کان ويجهو آهي ان پرين کي پراهون نه چئو. معنيٰ ته پرين جيڪو آهي سو توهان سان گڏ آهي، توهان جي اندر ۾ آهي. خوشبو گل ۾ آهي ته ٻاهر ڳوليندا ٿا وڃو. گل ۾ ڏسڻ ۾ ڪانه ٿي اچي. هتان کڻي هت جن رکيو سي رسيون. هڪڙا ماڻهو آهن ويٺا آهن هڪڙي هنڌ اتي ويٺا ٿا سگهن پهه پچائين پر وک کڻڻ جي انهن ۾ سگهه ڪونهي. لطيف سائين چوي ٿو ته ڪوشش ته ڪريو، هتان رڳو هڪڙي وک کڻي ڪو ٿورو اڳتي وڌو ته هڪڙي وک ته کڻو. هتان کڻي هت جن رکيو سي رسيون، ڪي ساڄن سونهن سرت وکان ئي ويجهو گهڻو. هي صفا اوڏڙو آهي. ساڄن سونهن سرت. هن ساڄن جو تعارف ٿو ڪرائي، پنهنجي پرين جو تعارف ٿو ڪرائي ته اهو سونهن آهي. ساڄن سونهن، سونهن معنيٰ خوبصورتي، سونهن معنيٰ واٽ، سرت معنيٰ ساڃاهه، عقل. ساڄن جيڪو آهي سو اهو سونهن آهي، سرت آهي. وکان ئي ويجهو گهڻو، وکن کان به ويجهو آهي معنيٰ توهان کي ڪو هزارين ميل پنڌ ڪرڻا ڪونه پوندا. وکان ئي ويجهو گهڻو معنيٰ وک به کڻڻ کان به تمام ويجهو آهي، ڳو رڳو ارادي جي ضرورت هوندي آهي. جي جيڪس ياد ڪياس ور وڃي وڻڪار ۾. سسي ٿي چئي ته جيڪس ياد ڪياس ور وڃي وڻڪار ۾. جلد جريدي پنڌ ۾. جلد جريدي پنڌ ۾، اديون اڄ ٿياس، وڃي ڪيچ پڃاس، ٻارو چاڻي ٻاجهه سين. چي وڏا وڻ وڻڪار جا، جت چٻون ۽ چيها. منزل ڏور من تنها، ات ٻولين ٻاٻيها. چي راء پير رت ڪيا، چي لڳي لک ڏيها. چين لکي جون ليها، چين لوڙيان ٿي لڪن ۾. چين وڏا وڻ وڻڪار جا، وڏا وڻ وڻڪار جا، جت جائو جمر جر. چين وڏا وڻ وڻڪار جا، جت جائو جمر جر. چين ڪوسا تپن ڪڪڙا، ٻي دم دم تپي ڌر. ڪوسا تپن ڪڪرا، ٻي دم دم تپي ڌر، چي ويچاري ڏي ور، پير نه لهي پرينء جو. ڪي وڏا وڻ وڻڪار جا، چت نانگ سجن نيلا، اتي عبداللطيف چئي ڪيا هيڪلين حيلا. ڏين ته ڪڙم نه قبيلا، ات رسج رهبر راهه ۾. ڪي واقف نه وڻڪار جي، سفر سٽاڻو آڏا لڪ لطيف چئي جبل جهوراڻو. آڏا لڪ لطيف چئي جبل جهوراڻو، چئي پهرو ئي پاڻو سولو ڪجي سچا ڌڻي. پاڻو چوندا آهن منزل کي. چئي پهريون ئي پاڻو سولو ڪجهه سچا ڌڻي، واقف نه وڻڪار جي، اڳ نه ڏيهه ڏٺو. سسي ٿي چئي ته واقف نه وڻڪار جي، اڳ نه ڏيهه ڏٺوم. چي ڏونگر ڏوراپن سين، ڪاٽيء ريء ڪٺوم، جيلان جيلان محب مٺوم، چي ڇلون ڪريان ڇپرين. چي واقف نه وڻڪار جي، پاڻي کنيم نه پاء، جبر جلدايون ڪري، تک ڏيکاري تاء، لڳي لک. چي لڳي لک لطيف چئي معذورين مٿا. لڳي لک لطيف چئي معذورين مٿا. چي اتي آڏو آء جت هو ته هيڪلي آء. معنيٰ جتي ماڻهو اڪيلو ٿي وڃي اتي سواء ڪنهن اهڙي طاقت جي جيڪو ماڻهو کي تصور به نه هجي. واقف نه وڻڪار جي وانء تني جي سڏ. چينئي نماڻي نجهرو اوٺن پاسي اڏ. چي ساٺن ساڻ سيد چئي. ساٺن ساڻ سيد چئي لڏو لڏي لڏ. چي سک ڀنڀوران ڇڏ ته ڪاهي رسي ڪيچ کي. سونهان چائين سڌ نه ڏين سسئي پڇ مسي. سونهان چائين، سسئي کي صلاح ٿو ڏي، سونهان چائين سڌ نه ڏين سسئي پڇ مسي. چي متان توهي کي منجهائين مارڳ ۾. هڪڙا اهڙا ماڻهو آهن جيڪي چورائن ته سونهان ٿا، اسان ليڊر آهيون، اسان ائين ڪيو، اسان ائين ڪيو، اسان ائين ڪيو، سڀ ڪجهه اسان ڪيو، پر چي اهي ڳالهه صحيح ٻڌائين ته ڪونه ٿا، ڏس ته ڪونه ٿا ڏين. چي سونهان چائين سڌ نه ڏين سسي پڇ مسي. چي متان توهين کي منجهائين مارڳ ۾. چي هاڻ نه ڏسجي. چي هاڻ نه ڏسجي هنڌ ڪهين. چي سجهو جو سونهون. چي اجهائين دونهون ڪوهه ڄاڻان ڪيهي ويا. چي ڪڄاڙو ڏيئي آئون گڏبي پرينء کي. چي مون وٽ آهي ته مون وٽ ڪجهه ئي ڪونهي. چي ڪڄاڙو ڏيئي آئون گڏبي پرينء کي. سر ٿي سنت ڀانئيان. سر ٿي سنت ڀانئيان سڃي سڃيندس سوئي. چي اوڙڪ اهو ئي وجهندس پيش پنهونء جي. ها اهو اڄوڪو جيڪو اسان چيپٽر آهي اهو پورو ٿيو باب ۽ ائين واري واري سان ائين هڪڙو هڪڙو چيپٽر پڙهندا اينداسين، سڄو رسالو پاڻ ائين رڪارڊ به ڪري وينداسين ۽ پڙهي به وينداسين.